أولم ير الذين كفروا أن السماوات والأرض كانتا رتقا ففتقناهما وجعلنا من الماء كل شيء حي أفلا يؤمنون۔ آیا ندیتگ ہمایاں کہ کافر انت، بے شک زمین و آسمان دوئیں ہور بتگاں، پدا ما جدا و دیرا دیرا کتنت آ دوئیں، و ما زندگ کتگ ہر چیز چہ آپا، آیا نی آ ایمان نیارنت؟ رتق لفظی معنی انت ہور بیگ۔ فتق دو ہوریں چیزانی میان ءَ دیری و جدائی کنگ ءَ گوشاں۔ مفردات القرآن للامام الراغب۔ قتادہ گوشیت کہ اے دوئیں یک چیزے بتگاں، گڑا ہور بتگ و اللہ پاک ءَ اشانی درمیان ءَ جدائی و دیری کتگ۔ و لہتے ءَ ہمے معنی کتگ کہ پیسرا آسمان یکے بتگ، پدا اللہ پاک ءَ چہ یکیں آسمان ءَ ہپت آسمان جوڑ کتگ و ہمے پیما چہ یکیں زمین ءَ ہپت زمین جوڑ کتگ۔ تفسیر قرطبی۔ امام ابن کثیر چہ ابن ابی حاتم ءِ سند ءَ چہ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما ءَ اے قصہ آورتگ کہ یک مردمے آئی ءِ گورا آتک و چہ آئی ءَ ہمے آیت ءِ تفسیری جست کو۔ عبداللہ ابن عمر ءَ آ مردم عبداللہ ابن عباس ءِ نیمگ ءَ دیم دات کہ ہمائی ءَ اے آیت ءِ تفسیر ءَ جست بگر و آئی ءَ ہر پسوے کہ دات گڑا منا ہوں چہ آئی ءَ آگاہ بکن۔ اے مردم عبداللہ ابن عباس ءِ گورا شت و جست کت کہ چہ رتقا و فتقناہما چے مراد ایں؟ عبداللہ ابن عباس ءَ درائینت کہ پیسرا آسمان بند بتگاں و آیاں ہور نگوارینتگ و زمین بند بتگ کہ آئی ءَ کشت و کشار نرودینتگ۔ وہدے کہ اللہ پاک ءَ انسان زمین ءِ سرا آباد کتاں، گڑا چہ آسمان ءَ ہور گوارینت و زمین ءَ کشت و کشار ءِ لائق جوڑ کو۔ گڑا اے مرد پدا عبداللہ ابن عمر ءِ گورا شت و آئی ءَ اے تفسیر بیان کت۔ گڑا عبداللہ ابن عمر ءَ درائینت کہ چہ ایشی ءَ ثابت بیت کہ ابن عباس ءَ واقعی قرآن ءِ علم و زانت بخشگ بتگ۔ تفسیر ابن کثیر۔ بہرحال، قرآن ءِ جامعیں لفظانی تہا اے بیان بتگیں دراہیں معنی کاینت۔ و ما زندگ کتگ ہر چیز چہ آپا، ہر چیز ما چہ آپا پیداک کتگ، بزاں دراہیں جاندار و کشت و کشار و ایدگہ دراہ، و بے آپا ہچ چیز زندگی کت نہ کن، و آپ پہ زندگی ءَ المی انت۔